جئي جهوليلال، منهنجو نالو موڪشم سنتوش کتري آهي. اڄ مان هڪ پهاڪو ٻڌائڻ ٿو چاهيان. ماني منجهند تائين، چانور چائوٺ تائين. ان جو مطلب آهي ٻاجهري، جوئر، ڪڻڪ هنن جي روٽي جلدي هضم نه ٿيندي آهي پر هن ۾ طاقت هوندي آهي. چانور جيڪي جلدي هضم ٿي ويندا آهن پر ان سان بک جلدي لڳندي آهي. جئي جهوليلال. جئي جهوليلال منهنجو نالو دويم سنتوش کتري آهي اچو ته سنڌي پهاڪا ٻڌون چڻا ٽٽ گهڻا چڻا ٽٽ گهڻا مٽر ماٺي نه ڪن ان جو مطلب آهي چڻن ۽ مٽرن سان طاقت ته ملندي آهي پر اهي بادي ڪندڙ آهن ان سان پيٽ ۾ گئس پيدا ٿيندي آهي ڪوئي ماڻهو چڻن ۽ مٽرن جي دال کائي ڪري گئس ڇڏيندو آهي ته اهو پهاڪو چيو ويندو آهي چڻا ٽٽ گهڻا مٽر ماٺي نه ڪن جئي جهوليلال.